كامالەتلىك ئادەم ئۇقۇمىنى قانداق چۈشىنىمىز؟ بىز كامالەتلىك ئادەم ئۇقۇمىنى بىز مۇشۇ يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن ھەممە نەرسە قوشۇلغان ئادەم. كامىل ئىنسان دېگەن نېمە دېسىڭىز، ئومۇمەن ئىجاد قىلغان، ھازىرقى بىز دەپ ئۆتۈپ كەتكەن ئالتە تۈرلۈك ئىقتىدارنى ئۆزىدە جەملىگەن ۋە شۇنى ئەمەلدە يولغا قويالايدىغان ئادەملەرنى بىز كامالەتلىك ئىنسان دەيمىز. كامالەتلىك ئىنساننىڭ بىردىنبىر ئالاھىدىلىكى، بىردەم ئۇ ياققا باش ئۇرۇپ، بىردەم بۇ ياققا باش ئۇرۇپ، بىردەم دىن ئۆزگەرتىمەن، بىردەم تىل ئۆزگەرتىمەن، بىردەم ئاياققا، بىردەم بۇ ياققا ئۆتمەيدۇ. ئۇ ئىنتايىن زېرەك، بىر نەزەر بىلەن ئۆزۈمنى قانداق قىلىپ كۈچەيتىمەن، جامائىتىمنى قانداق قىلىپ كۈچەيتىمەن، بالا-چاقامنى قانداق ھەيۋەتلىك ئادەملەرگە ئايلاندۇرىمەن دېگەندەك پىلانلايدۇ. ھە. ئۇنىڭ كۆڭلىدە ئۆزىنىڭ پىكرى بار. ئۇنىڭ ھەر قانداق ئۇلۇغ ئادەمنىڭ گېپىنى ئاڭلىسا، ئۇ مۇتالىئە قىلىپ، مۇشاھىدە قىلىپ، توغرىسىنى قوبۇل قىلىپ، خاتا بولسا سۈكۈت قىلىدۇ. ئۇنداقتا مۇشۇ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئىقتىدار ۋە ئىجادىيەتلىرىگە قانداق قارايسىز؟ بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز ئومۇمەن قىلىۋاتقان ۋاقتىدا ئىنسانىيەتنىڭكى ئەقلى ئېچىلىش جەھەتتە ئېيتقاندا، تۇنجى قېتىم ئەقلى ئېچىلغان ئىنسانلار گۇرۇھى. بىزنىڭكى مىللىتىمىزنىڭكى ئۆسۈپ چىققان ماكانى ئاساسەن تەڭرىتاغنىڭ ئىككى تەرىپى، ئالتاي تاغلىرى، بولۇپمۇ تارىمدىن خارەزمگىچە بولغان مەركىزىي ئاسىيا بىزنىڭ بوۋىلىرىمىز ياشاپ چىققان، ياشاپ كەلگەن يەر. بۇ زېمىن قۇرغاق. ئابىيام يۇقىرىدا دەپ كەتتۇق، بۇ زېمىن يەنە مۆتىدىل. تۆت پەسىل ئېنىق. ئادەمنىڭ ئەقلى تۆت پەسىل ئېنىق بولغان جۇغراپىيەلىك رايونلاردا ناھايىتى تېز تەرەققىي قىلىدۇ. تولۇق ئىسسىق ۋە تولۇق مۇزلۇق رايونلاردا ياشىماق، بىرسى تولۇق ئىسسىق رايون، ئۇنىڭغا ھېچقانداق تەلەپ قويمايدىغان يالىڭاچ يۈرسىمۇ بولىدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويسا، تولۇق سوغۇق كەلگەن يەرلەر ئومۇمەن قىلغاندا تۇرمۇش شارائىتلىرىنى ئۆزگەرتىش ناھايىتى تەس بولغانلىقى ئۈچۈن ئەقىل تېز تەرەققىي قىلمايدۇ. بىزنىڭكى بەختىمىز بار، ئۇلۇغ قەۋم. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى قەۋمىمىز مەركىزىي ئاسىياغا ئورۇنلاشقانلىقى ئۈچۈن ئەقلى ئېچىلىشتا دۇنيا بويىچە بىرىنچى ئورۇندا تۇرىدىغان خەلقلەر بىز. بىز ئابەت دەپ ئېيتقان بىرىنچى قېتىم تارىمغا كىرگەن ئىنسانىيەت، ھازىر پامىردىن، تارىمدىن تېپىلىۋاتقان نەرسىلەر ناھايىتى مۇقەددەم. شۇلار كىيىم كىيىشنى بىرىنچى قېتىم ئۆگەنگەن بولسا، ئىككىنچى قېتىم ئات ئۇلاغنى كۆندۈرۈشنى بولسا، ئۈچىنچى قېتىم تۆمۈر قوراللارنى ياسىغان. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بىز ئۇنىڭكى يىراق بوۋىلىرىمىزنى بىز ئەمدى ھازىر ساك دەيدۇ، سوغدى دەيدۇ، توخرى دەيدۇ، مۇنداق گەپلەر بار. بۇنىڭكى ئەڭ بېشى سۇمېر. سۇمېر دەپ ئاتالغانلار بىزنىڭ يىراق بوۋىمىز. ئېنىڭدىن كېيىنكىسى بىزنىڭكى بوۋىمىز سوغداق، توخرى دېگەن ئادەملەر. سوغدى دېگىنىمىز ئاساسەن شامانىزم دەۋرىدىكى ئات، توخرى دېگىنىمىز بىزنىڭ بۇددىزم دەۋرىدىكى ئات. ئەڭ ئاخىرىدا بىز تۈرك، ئۇيغۇر خەلقى مانا مۇشۇلار بىلەن بىللە، شۇ بىزنىڭ ئەجدادلىرىمىز. بۇ شۇ رايوندا ياشىغان نەرسىلەرنىڭكى ياسالغان نەرسىلەر، مەسىلەن، بىزنىڭكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭكى ئەزاسى بىز. بىز ئەمدى ئۇ يەردە ئوق دورىسى، كومپاس، قەغەزچىلىك، مەتبەئەچىلىك ئىجاد بولدى دەپ بەك خوش بولىمىزغۇ ئەمدى. بىز پەخىرلىنىمىز. خۇددى شۇنىڭغا ئوخشاش بىزنىڭكى ۋەتىنىمىزدە بۇرۇنقى بىزنىڭ بوۋىلىرىمىز ياسىغان نەرسىلەر، قەغەز، مەتبەئەچىلىك دېگەن خۇددى شۇلارغا ئوخشاش مۇقەددەم ۋە بۇنىڭدىن بۇرۇن ئۇيغۇر خەلقىنىڭ بوۋىلىرى ياساپ چىققان، ئىجادكارلىقنى ياساپ چىققان. بولۇپمۇ بىزنىڭكى مەدەنىيىتىمىز مۇشۇ يەردە ئۆزى سوغۇق كۆپرەك بولىدىغان، بىز ئاساسەن جۇڭگونىڭ غەربىي شىمال رايونىدا ياشاپ كېلىۋاتقان خەلق بولغانلىقىمىز ئۈچۈن ياكى بىز سىبىر دالىسىغا تۇتىشىپ تۇرغان رايونلاردا ياشايمىز ۋە ياكى ئالتاي، تەڭرىتاغ، ما رايونلاردا ياشايمىز. ھەتتا بەزى چاغلاردا ھاجەت بولغاندا قانات ناھايىتى كەڭ كېرىلگەن، ئاۋۇ يىراق، يىراق ئۇرال تەرەپلەرگە ئۇرۇلغان تەرەپلىرىمىز بار، كاۋكاز تەرەپلەرگە ئۇرۇلغانلىرىمىز بار، ھەتتا ئاناتول تەرەپكە ئۇرۇلۇپ كەتكەنلەر بار. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ رايوندا ئىجاد بولغان نەرسىلەرنىڭكى كېيىنكى ئىشلىرى ئاساسەن قىلىچ قالقان، بۇ تۆمۈر قوراللار. بۇ نەرسىلەر. ئاندىن كېيىن بىزدە بۇرۇن ئۆزى مەسىلەن، ئۆزى بومبا ياساش. بومبىنى ئاساسەن كېرزىن، ھازىر ماي، شۇ چاغدا ئۈستى ئوچۇق نېفىت قۇدۇقلاردا ئېلىپ بومبا ياساپ، بومبىنى ئوتلىتىپ ئاتىدىغان. ئاندىن كېيىن مانجىناق، ئاندىن كېيىن كىگىز ياسىغان، كىگىز. كىگىزچىلىك بىزنىڭكى مۇشۇ ئورتا ئاسىيا، مەركىزىي ئاسىيا خەلقىنىڭ چوڭ بىر سانائەت. ئاندىن كېيىن بىزدىكى بۇ ئەتلەس، گىلەم دېگەنلەر كېيىنكى سانائەتلىرىمىزدە. بىزدە مانا چوڭ ئاشۇنداق تىپتىكى نەرسىلەر ناھايىتى كۆپ. بىزنىڭكى بۇ ئىجادىيىتىمىزدە بۇ يېمەك-ئىچمەك مەدەنىيىتى جەھەتتىن بىز بىرىنچى قېتىم مۇشۇ رايوننىڭكى ئىچىدە خام نەرسىنى يېيىش مۇمكىن بولمىغۇچە ئۈچۈن يېمەك-ئىچمەكنى پىشۇرۇش مەسىلىسىمۇ تۇنجى قېتىم بىزدە كۆمەچ شەكلىدە تەرەققىي قىلىپ، چارۋىچىلىقتىكى مەھسۇلاتلارنى پىشۇرۇپ ئىشلەپچىقارغان نەرسىلەر شۇ يەردىن باشلانغان. ئەۋۋەل كۆمەچ، كۆمەچتىن چارۋا، دېمەك، خېمىر بىلەن گۆشنى قوشۇش. مۇشۇ يېمەك-ئىچمەك مەدەنىيىتىمىزنى تەرەققىي قىلىشتا ناھايىتى نۇرغۇن مەسىلىلەر بار. ئۇنداق قىلىۋاتقان چاغدا بىزنىڭكى مۇشۇ بوۋىلىرىمىزنىڭكى، مەسىلەن، ئالاھىدە ئىنئام بەرگەنلىرىگە قارىغان بولساق، بۇرۇن ھارۋىنى بىز ياسىغانلىقىمىز، مەسىلەن، ھارۋا قانداق ۋاقىت ياسالغان دېسىڭىز، مەسىلەن، بىزگە قانغالۇق دېگەن نامنى بەرگەن ئوغۇزخان بوۋىمىز، قانغالۇق دېگەن ئۇيغۇرلارنىڭ بوۋىلىرىمىز، بۇرۇنقى ئۇيغۇرلار. بۇ قانداق ۋاقىت بېرىلگەن دېسە، بىز ئوغۇزخان جۆرچىتلەر ئۈستىگە، ئۆرۈمخان ئۈستىگە، ئالتۇنخان ئۈستىگە باستۇرۇپ بېرىپ، شۇ يەرنى غەلىبە قىلغاندىن كېيىن قايتقان ۋاقتىدا شۇ ئولجىلارنى ئەكېتىدىغان بىر نەرسە يوق. شۇ ئادەم شۇ چاغدا مۇشۇ ھارۋىنى ئىجاد قىلىپ، جانسىز بىر نەرسىگە، يەنى جانسىز ياغاچتا ياسىغان نەرسىگە جانلىق مالنى قوشسا تارتما بولىدىغانلىقىنى ئىجاد قىلغاندىن كېيىن شۇ چاغدا شۇ ئادەم، شۇ ئوغۇزخان ئۇنىڭغا قانغالۇق دەپ نام بەرگەن. قانغا دېگەن شۇ چاغدا شۇ ھارۋىنىڭ نامىنى قاڭ، قاڭ، ماڭ دەپ قاڭقا دەيتتى-دە، شۇ ئاۋاز چىقىرىشتا. ئەنىڭدىن كېيىن ئاۋۇ ئۇرۇمغا، يەنى رىمغا ھۇجۇم قىلىپ، غەلىبە قىلىپ قايتقاندىن كېيىن ئوغۇزخان ئۇ يەردە ساز ياسىغان ئادەمگە قىپچاق دەپ نام بەرگەن. دېمەك، ھارۋا، سال دەريانى ئۆتۈشە. مانا، ئوشۇ ۋولگا دەرياسى، ئىدىل دەرياسىدىن ئۆتكەن ۋاقىتتا ياسىغان. شۇ ناملارنى بەرگەن قارىغان چاغدا بىزنىڭ بوۋىلىرىمىز ئەزەلدىن بىر خىل ئىجادىيەتنى قوللايدىغان. ھەر قانداق ئىشتا ئۆزىنىڭ مۇستەقىل كاللىسىغا تايىنىپ، قورال-ياراغلىرىدىن تارتىپ، بارلىق قاتناش قوراللىرى، بۇ نەرسىلەرنى ئۆزى بىلىدىغان. ئەڭ ئاخىرىدا بىزنىڭ مەھمۇد قەشقىرىنىڭكى يەرنى بىر يۇمىلاق ھالەتكە ئەكېلىپ، بىزنى دۇنيانىڭ مەركىزىگە قويۇش سەۋەبى دېسىڭىز، مانا شۇنداق نەچچە مىڭ يىللىق ئىجادىيەت تارىخىمىزنىڭ ئەڭ ئاخىرىدىكى قەدەمگە ئايلىنىش شەكلىدە. بىزدە ئەمدى ھازىرقى بارلىققا كەلگەن ئەسەرلەردىن قارايدىغان بولساق، ئەمەلىي ئوغۇزخان داستانىدىن بىز دىۋانۇ لۇغات تۈرك، شۇ قۇتادغۇ بىلىك ئىشلىرى ئارىلىقتا قارايدىغان بولساق، مۇشۇ ئەسەرلەرنىڭكى سەۋىيەسى، قۇرۇلمىسى شۇ چاغدىكى دۇنيا بويىچە ھېچقانداق باشقا مىللەتنىڭ ئادەملىرى يادىغا ئالمىغان شەكىلدە. ئۇنى بەزىلەر ئۇنىڭغا ئوخشىتىپ، بەزىلەر بۇنىڭغا ئوخشىتىپ باقىدۇ. ھەر ئادەم ئۆزىنىڭ ئوقۇغان كىتابلىرىغا قاراپ ئۇنى بۇنى دەيدۇ. لېكىن يۈسۈپ خاس ھاجىپنىڭكى قويغان ئىلىم سىستېمىسى، مەسىلەن، تا ھازىرقى ئۇنىڭكى ئەكە، چىشى ۋە ئەكە چىشى بىلىمدىن تۇغۇلغان بىزە ئەقىل ۋە ئەخلاق ئوغۇللىرى قاتارلىق مۇشۇ مەسىلىلەردە مۇشۇ ئىلىم فىزىكىسى ھازىر تەرەققىي قىلىپ، ھازىر بىزنىڭ ئېينشتىين، نيۇتون، ھازىرقى مۇشۇ ئىلىملەرنىڭ تەلىماتلىرىدىمۇ ئىسپاتلاپ تۇرۇۋاتقان تەرەپلەر بار-دە. دېمەك، ئۇلارنىڭكى ئىجاد قىلغان بىر كىتاب ئەمەس، بۇ پۈتۈن دۇنيانى ئىلىم بىلەن ئۆزگەرتىدىغان بىر لىنىيەنى، يەنى ئىلىم تەتقىق قىلىدىغان بىر ئۇسۇلنى، مېتودنى ئوتتۇرىغا قويغان. ئەمدى مەھمۇد قەشقىرىنىڭ كىتابىدىمۇ، دىۋانۇ لۇغاتى تۈرك، بۇنىڭدا ئوتتۇرىغا قويغان تۈزۈش ئۇسۇلىمۇ ھېچنېمىگە ئوخشىمايدۇ. ئەمدى بۇنى رۇسىيەنىڭكى ناھايىتى كاتتا ئالىمى بارتولىت، بۇ بىزنىڭ مەركىزىي ئاسىيانى تەتقىق قىلىشتا ناھايىتى چوڭ ئاتالغان ئادەم. شۇ بارتولىتمۇ مەھمۇد قەشقىرى يازغان بۇ كىتاب باشقا ھېچقانداق قەبىلىلەردە يوق ئۇسۇل بىلەن يېزىلغان. ئۇ ئۆزى مۇستەقىل پىكىر قىلغان دەيدۇ. يۈسۈپ خاس ھاجىپنىڭ كىتابىچۇ دېسە، ھەممە يەردە ئۇ شاھلار دەستۇرى، ھە، ئۇ بىز ئەمدى ئۇنى بىز مەسىلەن، بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھە، قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان. قانۇن، ئەقىل، ئەخلاق، مۇشۇ مەسىلىلەرنى شۇ چاغدا بېكىتىپ، دۆلەتنى قانۇن تۈزۈمىگە ئايلاندۇرغاندا، مۇشۇ مەسىلىلەرنى شۇ چاغدا باشقىلار قويغان ئەمەس. باشقىلار قويغان ئەمەس. بۇنىڭ جورىسى يوق شۇ ۋاقىتتا. ئەمدى ھازىر ئۇنىڭكى شۇنچىلىك، شۇ ئىشلارنىڭ يېرىمىچىلىك بىر نەرسە يازغانلار ناھايىتى چوڭ بىلىنىپ كېتىۋاتىدۇ. ئەمدى بىزنىڭ شۇ خەنزۇ ئالىملىرىمىزدىن ناھايىتى كاتتا شەخسىيەتلەر چىقتى. شۇلارنىڭكى يازغان ئەسەرلىرى، مەن ھازىر بىر ئىسمى، كىتابلىرىنىڭ ئىسمى بار. ئۇ ھازىر مەن يادىمدىن چىقىۋاتىدۇ شۇ كىشى. شۇ ئادەمنىڭكى يازغان شۇ ئەدەبىيات تارىخىمىزنى قايتا يېزىش دېگەن مەسىلىنى ئوتتۇرىغا قويغاندا، شۇنىڭدا بۇ ئادەم بىزنىڭ شۇ جۇڭگو بويىچە دىۋانۇ لۇغاتى تۈرك، نېمە شۇ، قۇتادغۇ بىلىك. شۇنچە ھەيۋەتلىك ئەسەر. بىز شۇ ۋاقىتتا ئۆگىنەلمىگەنلىكىمىز، شۇ چاغدا تەرجىمە قىلىپ بىلمىگەنلىكىمىز ناھايىتى زور خاتالىق دەپ قارايتتى ئۇ. نېمە دېسە، بىز سۇدۇڭفۇ، سۇشى دېگەن بىزنىڭ ھەيۋەتلىك شائىرلىرىمىز بولغان، تاڭ دەۋرىنىڭ شائىرلىرى، سۇڭ دەۋرىنىڭ شائىرلىرى بولغان. لېكىن بۇ شائىرلارنىڭ يازغانلىرىنىڭ ئەڭ يۇقىرىسى 20 مىسرالىق، ئەڭ كىچىكلىرى 2 مىسرالىق نەرسە بولۇپ، بىز ھېچقانداق ۋاقىتتا بۇنداق ھەيۋەتلىك ئەسەرنى يازغان ئەمەس. بىز يېنىمىزدا شۇنچىلىك ئۇلۇغ ئادەملەر تۇرسا، بىز ئۆگەنمىدۇق. ھەمدە ھازىر بۇ بىزنىڭ ئەدەبىيات تارىخىمىزدا يوق. بۇ بىزنىڭكى بۇ جۇڭگونىڭ ئەدەبىياتىنى تولۇقلاشتا بۇ چەكسىز نەرسە. بۇنى بىزنىڭكى ئەدەبىيات تارىخىمىزنى نەچچە يۈز يىل ئالغا سۈردى. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئېتىراپ قىلىپ، بىزنىڭكى ئەدەبىيات تارىخىمىزنى قايتا يېزىپ چىقىشىمىز كېرەك دەيدۇ. نېمە ئۈچۈن قايتا يازىدۇ دېسىڭىز، مانا مۇشۇ ئەسەرلەر بولغانلىقى ئۈچۈن بۇلار بۇرۇن بۇنى بىلىپ ئۈلگۈرەلىگەن. بىزنىڭ دۆلىتىمىزدىكى ھازىرقى نۇرغۇن خانلىقلار بىلەن قوشۇلغان دۆلەتقۇ بۇ. شۇ خانلىقلارنىڭ ھېچقايسىسىدا بۇنداق ئەسەرلەر بولغان ئەمەس. ئەمدى تازا تەك-تەك ئېيتىپ قالسىڭىز، مەيلى بىزنىڭكى يۇرتىمىزغا نۇرغۇنلىغان سىرتتىن ئاھالىلەر باستۇرۇپ كەلگەن. بىز ئۇلارنى باستۇرۇپ بارغان. بۇنداق تارىخ ناھايىتى كۆپ. بۇ شۇ جەريانلاردا بىز نېمە بىلەن ئامان قالدۇق؟ مەسىلەن، ئۇيغۇر خانلىقى شۇ ئورخۇن تەرەپتە ۋەيران بولغاندىن كېيىن، بىردەمدە كېلىپ، مەدە ئۆزى چىمسادىن ئىدىقۇتقىچە، ئىدىقۇتنى مەركەز قىلىپ، كۇچاقچە بولغان بىر خانىدانلىق ئايلاندى، قاراخان خانلىقى ئايلاندى. سەۋەب ئۇيغۇرلۇق خانىدانلىق قۇرۇلۇپ كېتىپتۇ. نېمە ئۈچۈن؟ بۇ بىر قابىلىيەتلىك، ئىنتايىن كۈچلۈك ئىجادىي خاراكتېرى بار مىللەت. ئەمدى ھازىرقى دەۋردە بارمۇ دېسە، ھازىرقى دەۋردە بويىچە ھازىرمۇ مۇشۇ بىزنىڭكى ئەدىبلىرىمىز، ئارتىسلىرىمىز بۇ جەھەتتە ئېيتقاندا يەنە بىزنىڭكى ناھايىتى زور بىر ئالقىشقا ئىگە بولغۇدەك سەنئىتىمىز بار مىللەت جۇڭگودا. بىز ئۈستۈن ئورۇندا تۇرىمىز. لېكىن بىز بۇنى دۇنياغا تونۇشتۇرىدىغان تاكتىكا جەھەتتە، دۇنياغا دۇنياۋى سەنئەت قىلىپ بۇنى ئېچىش جەھەتتە بىزنىڭكى قابىلىيىتىمىز بەزى مىللەتلەرگە سېلىشتۇرغاندا ئارقىدا تۇرىدۇ. بىز ئۆزىمىز ئۇيغۇرلارلا ئۇقتۇرۇپ، ھەممە بىر مەسىلىنى، مەسىلەن، بۇ كىتابلارنى يازدۇق. ھېچقانداق ئادەم بۇنى ئىنگلىزچىگە ئاغدۇرالمايدۇ. ئىنگلىزلارغا ئاغدۇرساق، خەنزۇلارغا ئاغدۇرساق، يەنە شۇلارغا چىقىپ، بىزنىڭ مۇشۇ كىتابلارغا پۇل چىقىرىپ ساتالايدىغان ئادەملەر بولسا، دۇنيا تونۇسا بولاتتى. مېنىڭچە، بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىجادچانلىقى، تارىختىكى ئىجادچانلىققا قارىغان ۋاقتىدا، ھازىرقى ئىجادچانلىقىمىز، مېنىڭچە، ئانچە ئەمەس دەپ قارايمەن. يەنە كېلىپ بىزنىڭكى مىللىتىمىزدە ئەمدى ھازىر مۇشۇ ئاتا-بوۋىلىرىمىزنىڭكى ھەر ئىشنى ئۆزى مۇستەقىل ئويلايدىغان، ئۆز كاللىسىدا ئويلاپ، ئۆز تىلىدا سۆزلەپ، ئۆز قولىدا قىلىدىغان خەلق. ئەمدى ھازىر نۇرغۇن نەرسىلەردە خۇددى ئۇيغۇرلاردىكى نۇرغۇن ئۆزلىرى ئۆزىگە ئىشەنمەيدىغان، ئۆزى ئىشلەۋاتقان، باشقىلار، بىزنىڭ مىللىتىمىزدىن ئاسمانچە بىر ئالىم چىقسىمۇ، ئاخشىلىق بىر خەنزۇچە كىتابتا بار يا باشقا كىتابتا باردەك كۆرمەيدۇ. نېمە ئۈچۈن دېسىڭىز، ئۇنىڭ دىلى داۋالغۇ بولۇپ كەتكەن. بۇ ئۆزىنىڭ ھەيۋەتلىك ئۇلۇغ مىللەت ئىكەنلىكىنى ئۇنتۇغان. بۇ مىللەتنىڭكى ئىجادىيەت تارىخىدا جۇڭگودىمۇ يوق، ياۋروپادىمۇ يوق، باشقا دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە يوق ئىجادىيەتلەر بىز بولغان مىللەت. بۇ ئىجادىيەتلەرنىڭكى بەزىلىرى گەرچە كارخانىلىشىپ، سانائەتلىشىپ، دۇنياغا يامراپ تۇرالمىسىمۇ، ئۇ بىخ خەلقنىڭ قەلبىدە بار. خەلقنىڭكى شۇ قەلبىدىكى بىخ ھازىر جۇش ئۇرۇپ، بەزىسى دوختۇرلۇق سىستېمى بولۇپ، بەزىسى ئاشخانا سىستېمىسى بولۇپ، بەزى ۋاقىتتا كارخانا سىستېمى بولۇپ، يېمەك-ئىچمەك بولۇپ شەكىللىنىۋاتىدۇ. مېنىڭچە، مۇشۇنداق ئىجادىيەت يولغا ماڭسا، ئۇيغۇرلاردا ھەم پۇل بولىدۇ، ھەم ئەقىل بولىدۇ. مۇشۇ ئاتا-بوۋىمىزدىن قالغان گېن، ئىرسىي گېننىڭ ئەڭ قەدىرلىك يېرى نېمە دېسە، بىزگە مۇشۇ ئىجادىيەت روھى، ئويلاش، ئۆز قولى بىلەن ئىشلەش روھى بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭكى، مەن مۇشۇ بۇ قېتىم ئەنقەرەگە بارغان چاغدا شۇنى ھېس قىلدىم. ئۇلار مۇشۇ دىۋانۇ لۇغاتى تۈرك دېگەننى، بۇ ئادەتتىكى بىر كىتاب ئەمەس، پۈتۈن مەركىزىي ئاسىيا، پۈتۈن خەلق دەپ چۈشەنگەندە، نېمىشقا دېسە، مۇشۇ تىلنى، مۇشۇنى شۇنداق قەدىرلەپ ساقلايدىغان، مۇشۇنداق مەخمۇت چىقمىغان بولسا، بىزمۇ ۋەيران بولاتتۇق دەپ قارايدىكەن. شۇڭا بىزدىكى بۇ بۈيۈك ئالىملارنى باشقىلارغا سېلىشتۇرۇش تەس. ئەمما بۇنى بىز تونۇپ، داۋاملىق قەدىرلەپ، ھەر بىرسىمىز ئۆيلىرىگە رەسىملىرىنى ئېسىپ، ئۇنىڭ كىتابلىرىنى ئوقۇپ ۋە شۇنىڭكى ئىزچىسى بولغان ھازىرقى مۇنەۋۋەر يازغۇچىلىرىمىزنىڭ كىتابلىرىنى ئوقۇپ، بۇنى قەلبىمىزگە پۈكۈشىمىز كېرەك. بۇنى ھەم باشقا تىللاردا باشقىلارغا تارقىتىشىمىز كېرەك. ئەگەر بىزنىڭ نەرسىلىرىمىز تارقايدىكەن، مەن شۇنىڭغا تولۇق ئىشىنىمەن. بىزنىڭ نەرسىلىرىمىز تارقايدىكەن دۇنيادا، ئەلۋەتتە، ئۇلارمۇ بىزنىڭ ھەيۋەتلىك مىللەت ئىكەنلىكىمىزنى بىلىپ قالىدۇ. ئەگەر بىز ئۆزىمىزنىڭ گېپىگە ئۆزىمىزلا ئىگىلەپ، باشقىلارغا ئۇقتۇرماي مۇشۇنداق تۇرۇۋېرىدىكەنمىز، بۇنى خەق تونۇيالماسمىكەن؟ مەن دەيمەن، شۇ مىللەتلەر ئۆرۈپ ئوقۇسا، مەنچە، بۇنىڭدا شۇ مىللەتلەردە يوق پىكىرلەر بار دەپ قارايمەن.